يا اخوان، لا تذكروا، مش حجيب guest وما مستحيل اعمل هيك حركه، انا اجيب قمر ونور موجود. انت هلا عم تعملها، انت ليش عم تحكي اسماء؟ نور يخرب صاحبي بيتك. وقمر عادي، يعني هو عشان يفكرون اني يمكن اعملها معك، ما راح اعمل هيك، والله ما راح اعمل، مستحيل. قصدك متعارك خمر نور؟ انس. نور، والله العظيم لا، انت لا، فاهم غلط. أنس. اقسم بالله ما بحكي هيك عشان اني اذكر اسمه وانت موجود. عادي، تفكرني احكي اسم انا. عندي سؤال، عندي سؤال. احكي اسم. راح صوتك. احكي اسم، انا ما بدي، عادي، بس انا مش انا. نور نور، نحكي لك شيء، والله التعليقات كلها هيك الاسم. انا فاهم، فاهم، فاهم. قلت ما حدخل. انس، عندي سؤال، عندي سؤال، متى رح تخطب؟ انا bro، يعني جد جد جد، انا بكل صراحة ما بخطب الا ما اشوف الشخص المناسب اللي اكمل معه حياتي. هسه انت بدك تخطب، تتجوز وتترك بعد شهرين؟ لا، اعوذ انت بالله. بدك شخص تضلك معه طول العمر، بس الاقي هذا الشخص باخته، اما اروح مثلا اشوف اي حدا اخده بس. اسمع الاغنيه، اسمع الاغنيه. ايش هالفوت اللي دخلها؟ ايش الدخلة يا كندر؟ اه. ايش هالفوت الفته؟ دقيقة دقيقه، ولعت اغنيه. يعني صاحب، انت هلا اذا لقيت وحده مناسبة وحبيتها رح تخطب؟